بىسمىللاھىرراھمانىرراھىم. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە 24-دەرس. الدرس الرابع والعشرون. دۇرۇس لۇغەتنىڭ، دۇرۇس لۇغەتلەر ئەرەبىيەنىڭ ئىككىنچى قىسمى، سان. بۈگۈنكى دەرسىمىزدە سۆزلۈك يوق. باشقا ئالاھىدە گرامماتىكىلىق نۇقتىلارمۇ يوق. پەقەت ئۆگىنىدىغان مەزمۇن سان. ئەمدى بۈگۈنكى دەرستىكى سانغا مۇناسىۋەتلىك قائىدىنى يۇقىرىدىكى ئۈچ تۈرگە بۆلۈپ يىغىنچاقلايمىز، دىققەت. ئېسىڭىزدە بولسۇن. سەلاسەتۇ كىتاب دېسەك، ئۈچ كۇتۇب دېسەك شۇنداقمۇ؟ سەلاسەتۇ كۇتۇب دېسەك، ئۈچ كىتاب دېگەن بولدىغۇ. سەلاسە دېگىنى نېمە؟ سان. كۇتۇب دېگىنى نېمە؟ مەدۇد، سانالغۇچى. ئەمما سۆزلەش جەريانىدا سان دېسەم، كاللاڭدا بۇ سانغا بارسۇن. مەدۇد دېسەم، نەگە بارسۇن؟ سانالغۇچىغا بارسۇن. بۇ بىر. ئاندىن كېيىن ئۆلچەم بىلەن ئۆلچەمگە قارشى دېگەن ئىككى ئاتالغۇ چىقىدۇ. ئۆلچەم بىلەن دېگەن گەپ بىزنىڭ ئەزەلدىن بىلىپ كېلىۋاتقان ئەرلىككە تەنىن كېلىشى، ئاياللىققا، ئەرلىككە تەنىن كەلمەسلىكى، ئاياللىققا تەنىن كېلىشى بىر ئۆلچەم، شۇنداقمۇ؟ مەسىلەن، ئەزەلدىن بىز بىلىۋاتقان نەرسە تابىبۇننى دوختۇر دەيمىز، تابىبەتۇننى ئايال دوختۇر دەيمىز، شۇنداقمۇ؟ مۇدەررىسۇننى ئەر ئوقۇتقۇچى دەيمىز، مۇدەررىسەتۇننىچۇ ئايال ئوقۇتقۇچى. تە ئەرلىككە كېلىدىغان تەمۇ، ئاياللىققا كېلىدىغان تەمۇ؟ ئاياللىققا كېلىدىغان تە. ئەمما سانلاردا بەزى سانلار ئۆلچەمسىز كېلىدۇ. ئەرلىككە تەسىز، تەلىك، ئاياللىققا تەسىز قىلغان ھالدا بۇ ئۆلچەمسىز دېگەن گەپ. دىققەت! بىرىنچى سانغا مۇناسىۋەتلىك قائىدە. ئەمدى سانلارنىڭكى بىر بىلەن ئىككى يالغۇز ئىشلىتىلمەيدۇ. مەسىلەن، بىر كىتاب دېگەننى سان ئىشلەتمىسەكمۇ، كىتابۇن دېگەننىڭ ئۆزىدىن بىر كىتاب دېگەن گەپ چىقىدۇ، شۇنداقمۇ؟ ئىككى كىتاب دېگەندىچۇ؟ كىتابانى. رەجۇلۇن، رەجۇلانى. تالىبۇن، تالىبانى. شۇڭا يالغۇز ئىشلىتىلمەيدۇ بىر بىلەن نېمە؟ ئىككى. ئەمدى ئۈچتىن تارتىپ توققۇزغىچە بولغان سانلار ئەرلىككە تە بىلەن، يەنى ئۆلچەمسىز. ئاياللىققا تەسىز، ئۆلچەمسىز كېلىدۇ. مەسىلەن، بىر ئۈچ ئوقۇغۇچى دېمەكچى بولساق، تالىپ، شۇنداقمۇ؟ قاراپ باقساق، تالىپ ئەرلىكمۇ، ئاياللىقمۇ؟ ئەرلىك. بۇنىڭغا نېمە بىلەن كېلىدىكەن؟ تە بىلەن كېلىدىكەن. ئۇنداق بولغاندا نېمە دەيمىز؟ سالاسەتۇ تۇللابىن. كىتاب. داۋامى يوقمۇ؟ يوق. ئەرلىك، شۇنداقمۇ؟ مۇشۇنى ئۈچ، تۆت، بەش دەپ توققۇزغا سانىماقچى بولساق، نېمە ئىشلىتىدىكەنمىز؟ تە ئىشلىتىدىكەنمىز. ئەگەر ئاياللىق بولۇپ قالسىچۇ، تە ئىشلىتىلمەيدۇ. مەسىلەن، ئۈچ قىز ئوقۇغۇچى ياكى بەش قىز ئوقۇغۇچى دېمەكچى بولساق، قىز ئوقۇغۇچى دېگەن تالىبە دەيدىغۇ، تەسىز كېلىپ، خەمسۇ تالىباتىن. قانداق كېلىدۇ؟ بۇ بىر. ئاندىن كېيىن سانالغۇچى، ساننىڭ كەينىدە كېلىدىغان ئىسىم كۆپلۈك بىر ھالەتتە كېلىدۇ. ئۈچ ئوقۇغۇچى دېمەكچى بولساق، بايا دېگەندەك، خەمسەتۇ تۇللابىن دەپ كۆپلۈك نېمە شەكىلدە؟ زىر شەكىلدە. قايتا، ئېسىڭىزدە بولسۇن، بىرىنچى قائىدە. ئۈچتىن تارتىپ توققۇزغىچە بولغان سانلارنىڭكى ئەرلىك ھالىتى تە بىلەن، ئاياللىق ھالىتى تەسىز كېلىدۇ. سانالغۇچى كۆپلۈك زىر ئوقۇلغان ھالدا كېلىدۇ. بۇ ئەڭ مۇھىم قائىدە، دىققەت! ئىككىنچى قائىدە، 11دىن تارتىپ 19غىچە بولغان سانلاردىكى، مەسىلەن، ئەھەدە ئەشەر، ئىسنا ئەشەر، سەلاسەتە ئەشەر، ئەربەئەتە ئەشەر، خەمسەتە ئەشەر دەپ ساناپ بېرىپ، تىسئەتە ئەشەرغىچە، شۇنداقمۇ؟ ئەشەرە دېگەن سان، 10 دېگەن سان ئۆلچەم بىلەن. ئۆلچەم بىلەن دېگىنى ئەرلىككە تەسىز، ئاياللىققا نېمە؟ تە بىلەن. 10 بىلەن بىرگە كېلىدىغان پاكىت سانلارنىڭكى بىر بىلەن ئىككىمۇ ئۆلچەم بىلەن. ئەرلىككە ۋاھىد، ئاياللىققىچۇ ئىسنان، نېمە؟ ئاياللىققا ۋاھىدە. شۇنداقمۇ؟ ئەرلىككە ئىسنان، ئايالغىچۇ ئىسناتان. ئۆلچەم بىلەن ئەرگە تەسىز، ئايالغا نېمە؟ تەلىك. ئۈچتىن تارتىپ توققۇزغىچە بولغان سانلىرى نېمىسىز كېلىدۇ؟ ئۆلچەمسىز دېگەن، ئۆلچەمنىڭ قارشى كېلىدۇ دېگىنى ئەرگە تەلىك، ئايالغىچۇ تەسىز. مەسىلەن، 15 ئوغۇل ئوقۇغۇچى دېمەكچى بولساق، 15نىڭكى 10 دېگەن سان ئەرگە ئەرلىك، ئاياللىققا ئاياللىق كېلىدۇ، شۇنداقمۇ؟ ئوغۇل ئوقۇغۇچىغا قايتىپ ئىشلىتىدىكەنمىز ئەشەرە. ئەمدى بەش دېگەن سان قىياسنىڭ، يەنى ئۆلچەمنىڭ قارشىسىغا كېلىدۇ. يەنى ئوغۇل ئوقۇغۇچىلارغا خەمسەتە، شۇنداقمۇ؟ قىز ئوقۇغۇچىلارغىچۇ خەمسۇ دەپ مۇنداق تەسىز كېلىدۇ. ئۇنداق بولغاندا دېگەن بولساق، 15 تالىبەن. ئەگەر قىز ئوقۇغۇچىنى ئېيتقان بولساق، 15 تالىبەتەن دەپ كېلىدۇ. بۇ بىر. ئاندىن كېيىن 20دىن تارتىپ 90غىچە سانلار، مەسىلەن، 20، 30، 40، 50، 60، 70، 80، 90 دېگەن مۇنداق پۈتۈن سانلار بارغۇ، ئەرلىك ئاياللىققا ئورتاق ئىشلىتىلىدۇ. ئەرلىك كەلسە عشرون، ئاياللىق كەلسە عشرون، ئەرلىك كەلسە سالاسۇن، ئاياللىق كەلسە سالاسۇن كېلىدۇ. ئەمدى بۇنىڭ پايدا سانلىرى يەنە 21، 22، 23، 24، 25، 31، 32، 33، 34، 35، شۇنداقمۇ؟ 41، 42، 43، 44، 45 دېگەندەك پايدا سانلار باياتىن دېگەندەك بىر ئۆلچەم بىلەن ئەرگە تەسىس، ئايالغا نېمە؟ تەلىپ. 3 بىلەن 9غىچە نېمە؟ ئۆلچەمگە قارشى ئايالغا تەسىس، ئەرگە نېمە؟ تەلىپ ھالدا ئىپادىلىنىدۇ. مەسىلەن، 25 ئەر كىشى دېمەكچى بولسا، بەش دېگەن سان تەتۈر كېلىدۇ، شۇنداقمۇ؟ ئەر كىشى بولغاندىكىن خەمسەتە ۋە عشرون. عشرون بىلەن باراۋەر كېلىدۇ. رەجۇلەن. مانا ئۈچىنچى كورۇڭ بولسا بىر نۇقتا. ئەمدى 11دىن تارتىپ 99 سانلارنىڭ كەينىدىكى سانالغۇچىسى بىرلىك زىۋەر كېلىدۇ. 3تىن تارتىپ 9غىچە قانداق كېلەتتى؟ كۆپلۈك زىۋەر، شۇنداقمۇ؟ ئەمدى ھازىر 11دىن تارتىپ 99غىچە بولغان سانلار بىرلىك زىۋەر ھالەتتە سانالغۇچى بولۇپ كېلىدۇ. ئاشۇ سانلارغا. مەسىلەن، ئاشۇ ساندىن كەينىدىكى بولغان ئىسىم 11دىن تارتىپ 99غىچە بولغاندىن كەينى نېمە دېسەك، مەن ئوقۇغۇچى دېسەك، تالىبەن. قىز ئوقۇغۇچى دېسەك، تالىبەتەن. كىتاب دېسەك، كىتابەن. شۇنداقمۇ؟ ئەر دېسەك، رەجۇلەن دەپ ئەرلىك، بىرلىك زىۋەر ھالەتتە كېلىدۇ. بۇ بىر نۇقتا. ئاندىن كېيىن 100 ۋە 1000 دېگەن سانلار، 100، 1000 دېگەن ئىككى سان ئەر-ئايالغا ئورتاق كېلىدۇ. ئەر-ئايالغا نېمە كېلىدۇ؟ ئورتاق كېلىدۇ. ئەمدى يەنە ئاندىن كېيىن 100 بىلەن 1000نىڭ كەينىدىن كەلگەن سانالغۇچى بىرلىك زىر كېلىدۇ. بىرلىك نېمە؟ زىر. بۇ بىر نۇقتا. ئەمدى مۇشۇ كەلگەن ۋاقىتتا 11دىن تارتىپ 19 بولغان سانلاردا دېگەن بىر قائىدە بار. ئۆزىمۇ 11دىن 19 بولغان سانلار ئىككىلىسى زىۋەر قىلىدۇ. قانداق ھالەتتە بولسا زىۋەر قىلىدۇ؟ مەسىلەن، 11. ئەھەدە ئەشەرە. ھەرگىز ئەھەدۇ ئەشەرۇ دەپ ئوقۇمايمىز. خەمسەتە ئەشەرەتە. نى خەمسەتە ئەشەرە ياكى خەمسە ئەشەرەتە. نى ئوقۇلۇپ كەتسۇن، قانداق ئوقۇلىدۇ؟ زىۋەر ئوقۇلىدۇ. ئوتتۇرىغا ۋاۋ كەلمەيدۇ. ئەمما 20دىن ئېشىپ كەتكەندىن كېيىن پايدا سان بىلەن پۈتۈن سان ئوتتۇرىغا نېمە قىلىدۇ؟ ۋاۋ. مەسىلەن، 100 بىلەن پۈتۈن سان ئوتتۇرىغا ۋاۋ قىلىدۇ، ھەر قانداق ئىككى سان ئوتتۇرىغا نېمە قىلىدۇ؟ ۋاۋ قىلىدۇ. ئەمدى بەشىنچى قائىدە، 1000دىن ئېشىپ كەتكەن پۈتۈن سانلارنى ساناشتا قاراڭلار. يېزىلغان ساننىڭ كىچىكىدىن تارتىپ ئوقۇپ چىقىمىز. مەسىلەن، 6543 دېگەن ساننى يازساق، ئۈچ، تۆت، بەش، ئالتە. ئوڭدىن سولغا سانىغان ۋاقىتتا، ئەگەر باشلانغان ۋاقىتتا ئالتە، بەش، تۆت، ئۈچ دەپ يېزىلىدۇ، شۇنداقمۇ؟ بىز مۇشۇنى سانىغان ۋاقىتتا كەينىدىن ساناپ چىقىمىز. ئۇيغۇر تىلىدا 6543 دەپ تەرتىپلىك كېلىدۇ، شۇنداقمۇ؟ ئەمما ئەرەب تىلىدا كىچىكىدىن تارتىپ چىقىدۇ. مەسىلەن، كىچىكىدىن ساناپ باقايلى. ئەڭ كىچىكى قايسى؟ ئۈچ، شۇنداقمۇ؟ سەلاس. ئۇنىڭ كەينىدىن 40. ۋە ئەربەئۇن، شۇنداقغۇ؟ ئاندىن كېيىن نېمە؟ 500غۇ؟ ۋە خەمسۇمىئە، ۋە خەمسۇمىئە، ئاندىن كېيىن نەچچە؟ 6000. ۋە سىتتەتۇ ئالاف دەپ كەينىگە قويساق بولىدۇ. ئەمدى دىققەت! كەينىگە بىر نەرسە قويۇپ باقىلى. 6543 كىتاب دەپ باقايلى، شۇنداقمۇ؟ ئەمدى مۇشۇنىڭكى كىتاب دېگەن ئەرلىكمۇ، ئاياللىقمۇ؟ ئەرلىك. ئەرلىك بولغاندىن كېيىن ھەممە سانغا تەسىر قىلىدۇ. دىققەت قىلىپ تۇرۇڭلار. 43 دېگەندىكى ئۈچ ئەرلىك بولغاندىن كېيىن قانداق كېلىدۇ؟ ئاياللىق شەكىلدە كېلىدۇ. قانداق بولغاندا قانداق ئوقۇيدىكەنمىز؟ سالاسەتۇ، شۇنداقمۇ؟ ئاندىن كېيىن 40 بىلەنچۇ باراۋەر كېلىدۇ. ۋە ئەربەئۇن، شۇنداقمۇ؟ قالغان يەرگە تەسىر كۆرسەتمەيدۇ. مۇشۇ 43 بىلەن تەسىر كۆرسىتىدۇ، قالغان بۆلەكلەر ئۆزىدىن ئۆزى قىلىپ ماڭىدۇ. قانداق دېسەڭلار؟ 500 دېگەندىكىن خەمسۇمىئە. ئەمدى خەمس دېگەن ساننىڭ كەينىگە كەلگەن سانالغۇچى ئەرلىك بولسا ئاياللىق، ئاياللىق بولسا ئەرلىك، شۇنداقمۇ؟ مىئە قانداق ئىكەن؟ ئاياللىق، ئەرلىكمۇ؟ ئاياللىق، تە بارغۇ؟ ئۇنداق بولغاندا خەمسە ئەزەلدىن قانداق كېلىدۇ؟ تەسىس. 100نىڭ ئالدىغا قوشۇلغان ھەر قانداق سان 100، 200، 300، 400، 500، 600، 900غىچە بولغان سانلارنىڭ ھەممىسى قانداق كېلىدۇ؟ تەسىس. چۈنكى مىئەنى تەۋە يوقمۇ؟ بار. مىئەنىڭ ئۆزى تەۋەغۇ، مىئەنىڭ ئۆزى تەۋە بولغاچقا، مۇئەننەس ھېسابلىنىپ، مىئەنىڭ ئالدىدا كەلگەن ھەر قانداق ئۈچتىن تارتىپ 9غىچە بولغان سانلارنىڭ ھەممىسى نېمە كېلىدۇ؟ تەسىس كېلىدۇ. شۇڭا خەمسۇمىئە. سىتتە. ئەمما سىتتىدىن كېيىن كەلگەن ئىسىم قانداق بولاتتى؟ كۆپلۈك سانغۇ؟ ئالاف. ئاندىن كېيىن ئەلف دېگەن تەۋەمۇ يوق. يوق. قانداق بولغاندىكىن ئەرلىك بولغاچقا سىتتىگە نېمە كەلدى؟ تە كەلدى. دېمەك، كىتابەن. ئاخىرسى كىتابەن. كىتابەن ئەرلىك، بىرلىك زۆرۈر قىلىدىغۇ. مۇشۇ 41دىن 99 بولغان سانلارنىڭ قانداق بولىدۇ؟ بىرلىك زۆرۈرغۇ. 43كە تەسىر قىلدىم مەن شۇنداقمۇ؟ 43نى تەسىر قىلىپ، بىرلىك زۆرۈر. ئېسىڭدە بولسۇن. 1000دىن ئېشىپ كەتكەن يوغان سانلارنىڭكى كەينىدىن كەلگەن سانالغۇچى ئاشۇنىڭ ئىچىدىكى 100نىڭ ئاستىدىكى سانلارغىلا تەسىر قىلىدۇ. مەسىلەن، 6 باشتا 3تە نەچچىگە؟ 43كىلا تەسىر قىلىدۇ. ھەم 43كە تەسىر قىلىدۇ، ئۆزىنى بىرلىك زۆرۈر قىلىدۇ، شۇنداقمۇ؟ قالغان بۆلەكلەر ئۆزى ئۆزىگە تەسىر قىلىپ شۇ بويىچە قىلىدۇ. مانا بۇنى چۈشەنگەن بولساق، قېنى 24-دەرستىكى پۈتۈن سانلارنى بىر ئوقۇپ چىقايلى، باشتىن ئاخىرى. شۇ بويىچە يۇقىرى چۈشەنگەن بولسا، نورمال چۈشەنگەن بولساڭلار، سەن ئېغىر كەلمەيدۇ.